عکسلری گؤستریردی، تامام بویوردولار کی، فاطمه، عطشه سنسیز امام حسن فاطمه سئور حسن آقا. هر گئجه اؤلکه‌ده غصه، فلاکت سنسیز. هر نفس چکدیمده گئتدی او ساعت سنسیز. هر نفس چکدیمده گئتدی او ساعت سنسیز. سنین او جلب ائله‌ین وصلینه آند ایچدیم اینان. هجرینه یاندی گؤنول، یوخ داها طاقت سنسیز. آه، هجرینه یاندی گؤنول، یوخ داها طاقت سنسیز. اؤزگه‌نین یارینجا آختاریر ای نازلی صنم. بیلیرم سنده دئدیم، یوخ یارا حاجت سنسیز. سن منیم قلبیمه حاکم، سنه قول اولدو کؤنول. سن عزیزسن من اوچون، من هئچم آفت سنسیز. سن عزیزسن من اوچون، من هئچم آفت سنسیز. سن نظامی‌دن اگر آرخایین اولسام دا گولوم، گئجه گوندوز آییق اولمادی راحت سنسیز. آه، گئجه گوندوز آییق اولمادی راحت سنسیز. آللاهدان ساغلیق ایسته‌ییریک اوستاد جمیل سپهره. نوبت اوستاد دادخواهین نوبه‌سیدیر. ستار دادخواه. دئیر: عزیزیم دودو دوشدو، باغلارا اودو دوشدو. عزیزی اؤلن یئره بالانین یولو دوشدو. عزیزیم، قارا باغلار، اوت یانار قارا باغلار، دردیمی بیله هر کس، اؤلونجه قارا باغلار. جانی ساغ اولسون. من عزیز قوناقلاریمیزین هامیسینا خوش گلدین دئییرم. آیاقلارینیز آغریماسین، اوستاد حسن دمیرچی‌نین یاسینا گلمیسینیز. بایاق اوستاد نجفی بویوردولار فضولی انجمنیندن. من ایسته‌ییرم حضرت فضولی‌نین بیر بیتینی دئیم. بس کی هجرانیندادیر خاصیت قطع حیا، بس کی هجرانیندادیر خاصیت قطع حیا، اول حیا اهلینه حیرانام کی هجرانیندادیر. ایندی حسن آصف آذربایجانیمیزدا اولاجاق. دونیانین دؤرد بیر گوشه‌سینده حسن آغانین اؤلومونه اورکدن یانانلار اولدو. آذربایجانین خالق آرتیستی آسم عبدالله‌یئو اؤز صفحه‌سینده باش‌ساغلیغی وئردی. ائیوی حسن آغا بیر کلمه یازیب، بیر کیچیک تابوتدا بیر جهان گئدیر. 40 گوندور من او جمله‌نی آغیرلیغیندان چیخا بیلمه‌میشم. جاوید تبریزلی یازدی، ممدرضا تبریزلی یازدی، چوخلاری یازدی. آمما چوخلاری دا یازمادی. بیلمیرم نه باهاسینا یازمادی. آمما کی، من ایسته‌ییردیم فضولی بابامیزین بیر بیتیندن دئیم، سونرا منیم ده اوره‌ییمدن کئچن سؤزلریمی شعر فورماسیندا سیزه چاتدیرام. ائده‌مم ترک فضولی، سرکویین یارین. ائده‌مم ترک فضولی، سرکویین یارین. وطنیمدیر، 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 وطنیم. الله رحمت ائله‌سین. حسن آغا دمیرچی آذربایجانین شرفینه سونسوز حؤرمت و سئوگی. ایتیردیم دونیامی گؤز گؤره-گؤره. ایتیردیم دونیامی گؤز گؤره-گؤره، بیر کیچیک تابوتدا بیر جهان گئدیر. کیرپیک دؤیه-دؤیه، دیز دؤیه-دؤیه، گؤزلر آرازلانیر، آراز قان گئدیر، بیر کیچیک تابوتدا بیر جهان گئدیر. منی منلیگیمه چاتدیران آغام، وارلیغی قانیما هوپدوران آغام، آلچاق ساختینا قان اوتدوران آغام، ائلین سرکرده‌سی بیر خاقان گئدیر، بیر کیچیک تابوتدا بیر جهان گئدیر. یورغون علی‌الحقیم گئدیر آستاجا، یورغون علی‌الحقیم گئدیر آستاجا، جسمیندن سویونوب چیخیب معراجا. یولدان ساخلایان موختار کمانچا دا، غزل پوشمان گئدیر، سیلوان گئدیر. بیر کیچیک تابوتدا بیر جهان گئدیر. دالیسینجا آغلار گؤزلره باخمیر، نه زندان، نه تهدید اوره‌یین سیخمیر. دوشمنلر اؤنونده فدایی قورخمور، قاراباغ شکستدن باغری قان گئدیر. بیر کیچیک تابوتدا بیر جهان گئدیر. سه‌گاهی اورکدن ایسگیل یووورور. سه‌گاهی اورکدن ایسگیل یووورور. ستارخانی هئی-هئی، های-های باغیریر. ارکینه سؤیکنیب بابک چاغیریر. اصلیمین سرداری حسن خان گئدیر. بیر کیچیک تابوتدا بیر جهان گئدیر. توتدوغو یولوندان گله‌جک بیر ده، آزادلیق عشقی ایله جوشاجاق بیر ده. آنا، وطن، سئوگی ماهنیسی دیلده، یوردومون مداحی غزلخان گئدیر. بیر کیچیک تابوتدا بیر جهان گئدیر. گئدیر دیلیمیزین ائلچیلیگینه. گئدیر دیلیمیزین ائلچیلیگینه، مکتبسیز یوردومون دیلسیزلیگینه. چاغیریر دوستلارین ائل بیرلیگینه، اردبیل، تبریزدن، زنجاندان گئدیر. بیر کیچیک تابوتدا بیر جهان گئدیر. چیگینلر اوستونده یارالی بایراق. چیگینلر اوستونده یارالی بایراق، بو تایدا ساوالان، او تایدا شاه داغ. دونیا گؤزون آچمیش، اولدو اوزو آغ، اورمو دنیزیندن نیگاران گئدیر. بیر کیچیک تابوتدا بیر جهان گئدیر. ای غرور قایناغیم، ای اولو اینسان، ای غرور قایناغیم، ای اولو اینسان، وطنه جان دئدین، وطن دئدی جان. آذربایجان آغلیر، یالواریر دایان، دمیرچی آدیندا بیر داستان گئدیر. بیر کیچیک تابوتدا بیر جهان گئدیر. روحونون شادلیغینا بیر صلوات باشلاییرام. الله هامیمیزا عؤمور وئرسین، عزیز قارداشلاریم، ان‌شاءالله. سئویر هر کیمسه ائلین، تن وطن عاشیقلری‌ییک، ائلینین غملی گونونده یئتن عاشیقلری‌ییک. ائلینه کیم کی اولا آرخا، او بیر اینساندیر، بئله بیر یولدا حیاتدان ایتن عاشیقلری‌ییک. بو یولون یولچوسو اول، یولدا داوام اؤلچوسو اول، دوزده یوخ، فیرتینالاردان اؤتن عاشیقلری‌ییک. باغچادا گوللر آچیر، مین یاشاسین باغبانیم، چؤلده باغبانسیز او گول تک بیتن عاشیقلری‌ییک. قاش گؤزه، آل یاناغا عاشیق اولانلار چوخدور. ائله بیر سؤزله دئسک، بیز وطن عاشیقلری‌ییک. غم قهر چؤکدو دیزه، قارا بولود تبریزه. اؤیود وئرردی بیزه، باشین ساغ آذربایجان، باشین ساغ آذربایجان. سازلاردا تئل آغلادی، داغ داش سو سئیل آغلادی، تبریزده ائل آغلادی، باشین ساغ آذربایجان، باشین ساغ آذربایجان. سولموش تک باریم قالدی، نغمه‌لر یاریم قالدی. بیر سوسموش تاریم قالدی، باشین ساغ آذربایجان، باشین ساغ آذربایجان. قوربان اولوم الینه، مضرابین هر تئلینه، ماهنیدا تورک دیلینه. باشین ساغ آذربایجان، باشین ساغ آذربایجان. قبیر داشین اؤپه‌یدیم، اوستونه گول سپه‌یدیم. من ده اوردا بیته‌یدیم، باشین ساغ آذربایجان، باشین ساغ آذربایجان. روحو بیزده دولاشیر، قارلی داغلاری آشیر، تبریز خویا اولاشیر. باشین ساغ آذربایجان، باشین ساغ آذربایجان. قولاقلاردا سسی وار، نغمه‌سی، بسته‌سی وار، بیتمز افسانه‌سی وار. باشین ساغ آذربایجان، باشین ساغ آذربایجان.